مرچیگیں مشاعرہ کہ واجہ برکت علی سجاد ءِ شرف ءَ بلوچ لبزانکی چاگرد ءِ براہندگاں ایر کتگ، من وتی یک شعرے واناں گوں شمئے اجازت ءَ۔ شعر چش انت کہ گوں تئی پادانی مسکیں کشک رنداں رپتگاں۔ گوں تئی پادانی مسکیں کشک رنداں رپتگاں۔ تو کہ چادر چنڈتہ من مجلس ءَ پاد اتکگاں۔ ما و تو یکیں ہیال ءِ مانش ءِ ہمساہگیں۔ ما و تو یکیں ہیال ءِ مانش ءِ ہمساہگیں۔ تو کہ توکا پرشت پروش ئے، من ہوں اچ وت سستگاں۔ زیک کہ تنیگیں لدے ات، مرچی سبزیں جنگلے۔ زیک کہ تنیگیں لدے ات، مرچی سبزیں جنگلے۔ تئی زہیر ءِ نود شنزاں ماہ ءِ چاریں ہپتگاں۔ وہد ءُ بے وہدیں شپاں دل درکگاں ناولتہ۔ وہد ءُ بے وہدیں شپاں دل درکگاں ناولتہ۔ تو چو کوشا مان بیاہے، من چو زلفا بتکگاں۔ کوہت ءُ کولنجانی قصہ بیت کہ مہرانی ہبر۔ کوہت ءُ کولنجانی قصہ بیت کہ مہرانی ہبر۔ تو بگندے ونتگاں، من چہ دلا در برتگاں۔ من وتی حالا چہ دگرا گیش وت زاناں بلے۔ من وتی حالا چہ دگرا گیش وت زاناں بلے۔ ظاہرا پہ ناز کنداں، چہ دلا گیمرتگاں۔ تئی سواس ءِ سستگیں بنداں دلا سنجے جتا۔ تئی سواس ءِ سستگیں بنداں دلا سنجے جتا۔ من اگاں تئی شاریاں بس گوں تئی رنگاں رتکگاں۔